السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا۔ أصحاب الجنة يومئذ خير مستقرا وأحسن مقيلا۔ الله، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج، شما دیست کہ ادا وا گوشتتش کہ مئے سرا پرچہ فرشتہ نیایاں۔ فرشتہ وت بیایاں مئے کرا، دست بندی بکننت، بگوشن کہ واجکار پیغمبرے و آئی ہمراہ ببے، آئی نبوت قبول بکنے۔ فرمان کہ نوں فرشتہ کایاں قیامت روچ، بلے فرشتہ یاں کہ گندن یقولون حجرا محجورا، دلپٹ بنت و گوشاں، یا اللہ مارا چہ اے فرشتیاں نجات بدے۔ کجا نجات بدے؟ و شما لوٹت کہ فرشتہ بیایاں، و عہد ہمشیں۔ وقدمنا إلى ما عملوا من عمل۔ ما، اللہ رب العزت فرمان کن، پیش کرتنت آیانی دیما آیانی کرتگیں کار و کارپد۔ ایشاں واجہ شمئے ہستی و دولت۔ زانگ لوٹی کہ عمل انسان ءِ گار نہ، نہ کہ گار و نہ بے حساب۔ عملانی مطابق ءَ گوں انسان ءَ رویہ و رفتار بی۔ قدمنا ما عملوا من عمل۔ دنیا ءِ تہا آیانی کرتگیں کہ چی اتاں، اللہ فرمان کہ ہما عمل ءَ ما آیانی دیما پیش کنیں واجہ۔ اے تئی شرک، اے تئی بت پرستی، اے تئی ظلم، اے تئی انسان آزاری، اے تئی مسلمان دشمنی، اے تئی کفر پہازی، بیا۔ اے تو، اے تئی مال و ہستی۔ فجعلناه هباء منثورا، و ایشانی اے کرتگیں ہرچی کہ نیکیں بوتگاں پہ وتی من نہ۔ اگر یک مردمے ءَ را، یک پنڈوکے ءَ را، یک محتاجے ءَ را اگر چیزے دستش داتا، آئی مقابلہ ءَ ہما کہ پلتگ انتش اللہ ءِ مخلوق ءِ رزق و روزی، آ و ہچ نہ شنے۔ گڑا آیانی اے عمل کہ کرتگ انتش، اے تمامیں عمل ہاک و دنز بنت و گوات ءِ بڈا بنت و گار۔ ریک ءِ پیما، ہاک ءِ پیما، تالان، تول و بے نتیجہ و بے گوان۔ وقدمنا ما عملوا من عمل۔ کرتگیں عملانا ما آیانی دیما پیش کنیں۔ اے چیزے ات کہ آیاں لوٹت ات و کرت اتش۔ اصحاب الجنة یومئذ خیر مستقرا و احسن مقیلا۔ ادا واجکارانا ہستی و دولت و مال و نمود و نام و توار و ہرچی بوت۔ ادا واجکار فرعون بوتگاں۔ ادا واجکار قارون بوتگاں۔ و فرعون یا قارون و نمرود و اے پیمیں مردم ایوکا یک یک نام نہ۔ اے کرد و کارپد انت بنی نوع انسان ءِ کہ اللہ ءِ زمین ءِ سرا فساد و تباہی ءِ سبب بوتگاں۔ و ہما فساد و تباہیانی انجام و عاقبت آیانی گٹا لوپ بوتا۔ و قیامت روچا ہمے چیز پدا آیانی بنمال بنت و ہمے عمل آیانا اللہ رب العزت قہر و غضب شکار کننت۔ چیا کہ قیامتا دو جاگہ ہست و بس، جنت، جہنم۔ کسے کہ جنتی نہ رستا، آئی جاگہ گڑا جہنم ہے۔ کسے کہ جہنم ء جاگہ نہیں، گڑا آئی جاگہ جنت ہے۔ گڑا آ مردمانی عمل کہ اے پیمین اتن، گڑا آیا ہما پیم بو، بلے اصحاب الجنہ، آ کس کہ جنتیاں، خیر و مستقر، آیانی جاگہ کہ اودا روانت و ہنکین گرنت، بہترین، باز شرین، باز بے درور و بے مٹین۔ و احسن مقیلا۔